ساݙے پیریں پیت دے گھنگرو ہن، ہتھ پیار دا کاسا چئی ودے ہیں۔ سوہݨے یار دے ناں دے مݨکے پڑھ، بس سانول سانول لئی ودے ہیں۔ نسے سڄݨ بنا اساں جی سڳدے، اساں خود کوں ٻہوں ازمائی ودے ہیں۔ بس یار میݙا ہک یاد ہیویں، ٻیا دھرتی یار بھلئی ودے ہیں۔ میکوں ایں پئے ڳئے گھنڈ گھاٹے وچ، میں گھوٹ دا گھر نہ ݙیکھ سڳی، نہ ݙیکھ سڳی کہیں ݙاج لٹے، کراں کئیں نال شر نہ ݙیکھ سڳی۔ میکوں رسم رواجیں ایں رولے، میکوں رسم رواجیں ایں رولے، میں اپݨا ور نہ ݙیکھ سڳی۔ گھر ماݨن اشتر سیت والیاں، میں گھر دا در نہ ݙیکھ سڳی۔ بے سیتی پرنی کیا پرنی، بس جیندیں تئیں میں تنگ رہ ڳئی۔ نہ مر سڳدی نہ جی سڳدی، لڳی موت حیات دی جنگ رہ ڳئی۔ کنوں والیاں ترٹ تے ڈھہ ڳیاں ہن، ٻسی لڳدی ونگ وچ ونگ رہ ڳئی۔ او سیج تاں دلبر غیر دی ہئی، اوں سیج تے تیݙی منگ رہ ڳئی۔ یار ہووے تاں ایجھیا ہووے، جیکوں غیر خیال نہ ہوون۔ داݨا خاص وفا دا ہووے، وچ کوڑ پالال نہ ہوون۔ وعدہ عشق دا پکا ہووے، وچ ٹھڳ دلال نہ ہوون۔ ایویں ہک دلبر دا ہک دلبر ہووے، وچ ݙو بھائیوال نہ ہوون۔ میݙا مالک جیندی جان توں کڈھ، کہیں سوکھی جان دے ذمے لا۔ یا بھوئیں تے آن اسمان اپݨے، یا بھوئیں اسمان دے ذمے لا۔ یا سیت ودھا ساݙے پیر چمے، یا کہیں ارمان دے ذمے لا۔ یا اشتر سکھ دی زندگی ݙے، یا کہیں گستان دے ذمے لا، یا کہیں گستان دے ذمے لا۔ رابطہ 034714822005۔ ساݙے پیریں پیت دے گھنگرو ہن، ہتھ پیار دا۔